شر بابا جان، ناکو یہ چے پیمے؟ منی سنگتاں دوست سیر کتو ماگے لونڈ یہ را۔ بابا واجہ کہ ما سیر کتے نا منا دوست چوک آستا۔ تب چا کہ منا سیر نہ دے، میں ملک ویل کنا رواں۔ ناکو جان، تو کر رہے، ما پیراں کمزوراں، ما کئے سنبھالی، دکان کئے سنبھالی، تو مرو ندرو۔ بچہ ناکو جان، اگہ تو لوٹے ما ادا بنندو، گڑا شہر جنے کی در گیج من سیرا کنو۔ ابا جان، ناکو تو صبر کا، منا سنگتے آ گپار نامے۔ من اشی گوشتا، یہ شہر جنے کی در گیج، موتی برادت کا سیر دو۔ ہلو، ہلو گپار جان، ترا ما رشتہ گوشتا تو در گیت کا بابا، یہ برادت کا مارا کوش تیر کو، مارا تین دلی داتا۔ ہاں جان محمد جان، من ایک جای شہریں در گیتگا۔ من کہوں آنے موتی دکان من تو نیندے گپ کنے۔ شر من پیدا ہو، ہاں پیدا ہو، پیدا ہو۔ خیر باش۔ چنی من گپ کنی راضی ہے نا؟ او تو دنیا ہے شرطے ناکو ہے۔ A few moments later. یا اللہ، السلام علیکم جوان جان۔ وعلیکم السلام گپار جان۔ چطور ہے تو؟ سلامت بے، سلامت بے، تو جوڑ شکر الحمدللہ، شکر۔ ہاں تو گپار جان، حالان تو چی کو بارے؟ جامان جان، من یک در گیتا۔ تو گپار جان، بارے قصہ کا وضعیت مالی چطور ہے؟ لوگ جاگہ، زندگی، جائیداد؟ او کو جامان شی مزنی سیٹی، کارخانه ہا، ماشین ہا، شرکت ہا، چی واشتا ہر کم الزامات بھی نے، من کل جائیداد ہم چی نام۔ گپار تو منی برادت کا سوچ پہ منی آ برا۔